اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم تہاݙی خدمت وچ حاضر ہے۔ اڄ دا جیڑھا ٹاپک ہے نا ساݙا، او بڑا خاص مقصد ہے اور ہیں ٹائم the top trend اور سب توں وݙا مسئلہ پاکستان دا ہیں ٹائم جیڑھا ہے، او ہے مہنگائی دا۔ مہنگائی دا سب توں وݙا مسئلہ ایہ ہے کہ اساݙے جتنے وی حکمران اور انہیں دے ہم نوا ہن، سرمایہ دار، سرمایہ دار پیسہ کڈھݨ دا ناں ہی نہیں گھندے پئے۔ جتنی دیر تک سرمایہ دار اپݨے پیسے کوں سرکولیٹ نہیں کریندے، پیسے کوں گردش وچ نہیں گھن ݙیندے، اتنی دیر تک غربت اور مہنگائی اے عروج تے رہ ویندی ہے۔ تریجھے نمبر تے اساݙے پاکستان وچ سب توں وݙا مسئلہ اے ہے کہ اساں سب توں پہلے تاں ایکسپورٹ کریندے کائنا سے، اگر کوئی کروں تاں او انلیگل کریندے سے مبینہ طور تے، اور اگر خدا نخواستہ اساں ایکسپورٹ کروں ہی سہی تاں او چیزیں ہی اینجھیاں ہوندین جیڑھیاں ٻاہر سستیاں وکدین۔ چونکہ پاکستان ہے، اتھ اساں اپݨیاں پالیسیاں کرنے، دنیا کوں ݙیکھ تے فالو کائنی کرنا اساں، نہ ہی دنیا کوں ݙیکھ تے اساں ہنیں دا کوئی ٹرینڈ چا تے یا ہنیں دی ترقی دا کوئی فارمولا چا تے اساں نہیں عمل کرنا۔ اساݙے نویں طریقے ہوسن۔ مثلاً تساں اے ݙیکھ گھنو، کراچی دے اندر جیڑھا سب توں پہلا فیشن آمدے، او گوریاں دا لنڈا ہوندے۔ مطلب گورے پا پا تے جݙاں تھک ویندن، انہیں دیاں پینٹاں بنیناں پھٹ ویندن، اساݙے کراچی چ او ٹاپ ٹرینڈ تے ہوندے۔ اور اوندی ماشاءاللہ کیا فیشن تے کیا ڈیزائننگ تے کیا ٹرینڈ، بہت عجیب و غریب قسم دے۔ اوہو گھمدا پھردا رحیم یار خان تے اے بہاولپور تے ملتان لنگھ لنگھ تے جے ٹائم اے لنڈا کریندن، ولا لاہوری چا گھندن، ولا لاہور والے کوں یاد آ ویندے بھئی ساݙی فیشن ہے۔ ایہو ہی سیم مسئلہ اساݙے پاکستان دا ہے اور پاکستان دی حکمرانیں دا ہے۔ دنیا جیڑھے کمیں توں فائدہ چا تے امپروو تھیندی ہے، پاکستان وچ او کم تلے ہوسے سب توں۔ ای کامرس ݙیکھ گھنو، پاکستان دے اندر کیا ہوندی ریشو ہے، کیا ڈیمانڈ ہے ہوندی۔ فری لانسنگ چیک کر گھنو، دنیا ہیں توں ارباں ڈالر کمیندی پئی ہے۔ پاکستان وچ جیڑھا فری لانسر ہے، ہوندی کوئی ویلیو ہی کائنی، وقعت ہی کائنی۔ نہ ہی حکمران لیول تے، حکومتی لیول تے کوئی اینجھی اکیڈمی کھولی ڳئی ہے جتھاں پاکستان دے ٹیلنٹ کوں پروموٹ کیتا ونڄے۔ کوئی اینجھی چیز تہاکوں کائنا سݨݨ کوں ملسے۔ ولا اساݙا بھنڈݨ اے ہے جو اساں صرف اور صرف گھر ٻہہ تے مہنگائی دا رووݨ روندوں، پٹیندے سے صرف حکمرانیں کوں، جھولیاں چئی ٻیٹھے ہوندوں۔ اگر جھولیاں چاوݨ نال تے پٹݨ نال اگر کہیں ملک تے، کہیں حکمران تے، کہیں فرد واحد تے اثر پوے ہا، تاں سب توں پہلے جیں بندے دا جنازہ چویجے ہا، او نیتن یاہو ہووے ہا۔ جتنے پٹ پلوت ہوں کوں امدی پئی ہے ہیں ٹائم، ہوندی صحت تے اثر ہی کائنی۔ او نامراد ݙینہوں ݙینہہ ہتھوں نکھردا ویندے۔ لعنت تے جیڑھی پمدی پئی ہے، پمدی پئی ہے، ہیں ڳالھ تے کوئی شک نہیں، لیکن ہوندی صحت تے کوئی اثر کائنی پمدا۔ او آہدن نا، اپنے ہی قدموں پہ چلنے کا نام زندگی ہے، غیروں کے سہارے تو جنازے اٹھا کرتے ہیں۔ اساݙے پاکستان دے وچ آہدن بھئی اپݨے قدمیں تے نہ چلیجو، متاں تہاݙی جتی ٹٹ پوے، تساں ایویں کرو کہیں ٻئے دے قدمیں دا سہارا گھنو۔ بہت وݙی ساݙی بے وقوفی آکھ گھنو، لا علمی آکھ گھنو، یا ساݙی تساں خوش فہمی آکھ گھنو۔ اساں ہیں خوش فہمی دے وچ ہیسے کہ اساݙے نال معجزہ تھیسے تے مہنگائی ختم تھی ویسے۔ تہاݙی اطلاع واسطے عرض اے ہے کہ انبیاء کرام جیڑھے گزر چکے ہن، انہیں دے دور وچ ہنیں واسطے اللہ پاک جیڑھا مختص کریندا ہا، او معجزہ ہوندا ہا۔ ہوں توں بعد اولیاء اللہ تھی ڳئے، ہوں توں بعد صحابہ کرام تھی ڳئے۔ انہیں دے دور وچ جیڑھا ہنیں واسطے مختص ہک ہنیں دی طاقت ہوندی ہئی یا ہنیں دا ہک خدا نال ریلیشن ہوندا ہا، انہیں کنے جیڑھا ٹیلنٹ ہوندا ہا، انہیں دے دور وچ ہنیں کنے ہوندی ہئی کرامت۔ ہوں توں بعد اساں آ ونڄوں انتظار وچ کہ اساݙے نال معجزہ تھیسے یا کرامت تھیسے، تاں اساں بڑی خوش فہمی وچ ہیسے۔ اساݙے نال جݙاں نہیں تھی نا، سیاݨے آہدن ساݙے نال یکی تھیسے یا عجوبہ تھیسے۔ عجوبہ تھیندے تاں ساݙی قسمت ایݙی چنڳی کائنی۔ قسمت چنڳی ہووے ہا تاں کم از کم ساݙا شہباز شریف تاں پرائم منسٹر کائنا ہووے ہا۔ جتنی اساں ماڑی قسمت دے ہووں، اگر تھوڑی گھݨی ساݙی چنڳی قسمت ہووے ہا، شہباز شریف کم از کم ساݙا پرائم منسٹر کائنا ہووے ہا، ساکوں اے تاں کنفرم ہے۔ زرداری ساݙا جیکوں دنیا 10% آہدی ہے، چیٹ جی پی ٹی توں پچھو ہاں بھئی زرداری دے بارے کوں ݙس ساکوں، سب توں پہلے تاں اکھیسے بڑا وݙا چور ہے، لیکن ساݙا صدر پاکستان ہے۔ قسمت دے تاں اساں ہی دھنی ہیسے نا۔ حکمران دا کم اے ہے کہ مہنگائی کوں ختم کرݨ واسطے برآمدات، اونکوں تھوڑا ہلکا ہتھ رکھن، درآمدات ودھاون۔ پاکستان توں جیڑھا ملک ہے، ٻاہرلے ملکیں کوں اساں چیزاں ݙیندے سے، جیویں سیالکوٹ دے اندر سپورٹس دی بے پناہ پروڈکٹس تیار تھیندن، اساں اونکوں پروموٹ کر سڳدے سے۔ ہوں توں علاوہ بے شمار ہر شہر دے اندر، ہر شہر دے اندر، پاکستان دے ہر شہر، ہر ڳلی، ہر محلے دے اندر، ہر کونے کونے دے وچ ٹیلنٹ لکیا پئے، لیکن ٹیلنٹ کوں پروموٹ کرݨ واسطے اساں کنوں کوشش کیتی کائنی۔ اساݙے ملک دے وچ جیڑھا پٹرول دی جاہ تے پاݨی تے کار چلا ݙیوے، معذرت نال، او اڳلے ݙو ترے ݙیہاڑے وچ غائب تھی ویندے۔ ہݨ جتھاں اینجھے ٹیلنٹڈ بندے اور اینجھے سائنٹسٹ بندے غائب تھی ونڄن، اتھ تہاکوں کیا لڳدے کہ اتھاں ٹیلنٹ پروموٹ تھیوݨ واسطے کوئی ݙسیسی جو میں اتنا قابل ہاں؟ ارفع محبوب 14 سالیں دی ٻالڑی، اوں پروموٹ کیتا، اپݨے ٹیلنٹ کوں امپروو کیتا، ٹیلنٹ کوں ثابت کیتوس۔ پاکستان دے اندر ہلچل مچ ڳئی، پوری دنیا دے اندر ہلچل مچ ڳئی۔ امریکہ کوں جیں ٹائم ہیں چیز دی خبر تھی ہے، کیا تھئے ہوندے نال؟ کیا دنیا ہیں چیز دی گواہی کائنی ݙیندی کہ ہوں کوں سلو پوائزن ݙے تے قتل کیتا ڳئے؟ لیکن پاکستان وچ اساں مبینہ طور تے ڳالھ ہی نہیں کر سڳدے۔ کیوں؟ غلامی دا طوق، معذرت نال، ڳل اچ ہے ساݙے۔ حکمران دا جیڑھا کم ہے، او ماشاءاللہ عوام کریندی پئی ہے، تے جیڑھا عوام دا کم ہے، او حکمران کریندا پئے۔ مثلاً گھمݨ پھرݨ کوݨ ویندے؟ ویلا بندہ ویندے نا جی، کنے ٹائم ہے۔ اساݙے پاسے حکمران ٹرے پھرے تے رہ ویندن۔ مہنگائی دا بھنڈل ہے نا، ولا کیا کریجے آخر؟ کہیں نہ کہیں پاسوں کوئی نہ کوئی دال پاݨی چلاوݨا تاں ہے۔ اونویں تاں اپݨے خرچے تے ساݙا، کیا آہدوں کہ رحیم یار خان توں راجن پور ونڄݨ دل نہیں کریندا۔ پاکستان دا اضافی پیسہ ہووے، عوام دا پیسہ ہووے، ول اساں سوئٹزرلینڈ توں تلے تاں لت ہی کائنا سے رکھیندے۔ شالا اساݙی لت آوے کالے نانگ تے۔ اچھا، عرض اے ہے، لاسٹ تے میں تہاکوں ہیندا ہک حل ݙساں۔ اساں کوں اگر امید اچ ٻیٹھے سے ہیں چیز تے کہ حکمران اساݙی قسمت بدلیسن، اساݙی قسمت دے وچ بڑا چمتکار امسے، اساݙی حکومت جیڑھی ہے مہنگائی گھٹیسے، اساں جیڑھا مہنگائی گھٹسے، اساں کوئی چنڳا کم کریسوں، تاں معذرت نال تساں ایں طریقے نال کݙاہوں وی اپݨے گھر دے اندر کیا، اپݨے اندر دی غربت ہی کائنا وے گھٹا سڳدے۔ خود واسطے تہاکوں کم از کم اپݨا حق منگݨ واسطے اگر تہاݙی زبان سلامت ہے تاں، اگر تہاݙی زبان سلامت ہے، شرط اے ہے، اپݨا حق منگݨ واسطے تہاکوں زبان کوں جنبش ݙیوݨی پمسے۔ اے معذرت نال تہاکوں کم کرݨا پمسے۔ اگر تساں ٹھٹھے وے، توتلے وے، ٻتڑے وے، گنگے وے، ول ٻوڑے وی ہیوے، الا ہی کائنا وے سڳدے، نہ اتوں کھسکدو، نہ تلوں کھسکدو۔ ولا جتھاں تساں ٻیٹھے وے ہیں ٹائم صرف لائک تے سبسکرائب کر ݙیو، باقی کوئی کم نہ کرو۔ بس ویڈیو ݙیکھ گھدی کرو، کھل پئے کرو، سݨ گھدی کرو، کہیں کوں شیئر کر ݙتی کرو۔ اڄ سئیں قدیر اے ڳالھیں کریندا پیا ہاں۔ ضرورت ہی کائنی کوئی چنڳا کم کرݨ دی، کوئی اچھا کم کرݨ دی۔ کیا ضرورت پئی ہے؟ میری ویڈیو ہیں ٹائم بل گیٹس دا پتر ݙیکھدا ٻیٹھا ہوسے، یا ایلن مسک دا رشتہ دار تاں ہوسے، کم از کم ہوندا بھیݨیں وایا ݙیکھدا ٻیٹھا ہوسے۔ اگر او کائنی تاں ول کوئی اپݨے کم دی تلاش اچ کوئی اینجھا کم تلاش کرو جیندے وچ تہاݙی کم از کم انکم ڈالر اچ ہووے۔ ہݨ ولا دھاڑ نکل ڳئے اسے ڈالر تے اساں اتنی ساݙی قسمت۔ ہیں توں ودھ ٻیا میں ہݨ آکھ کجھ کائنم سڳدا۔ نیکسٹ ویڈیو اچ نویں ٹاپک گھن تے ولا تہاݙی خدمت اچ حاضر تھیسوں۔ ہوں ٹائم تک اپݨے میزبان سوہݨے سئیں کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔